السلام علیکم، یہ حال ہے گروپ سنگت، ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ہم محمد ندیم، تو سارے تے یوٹیوب چینل شغل میلا تے اسا ایو دے تاج مشتاق بھائی کول 503 چاکے تے تے دعا کرو مل ونے ول تو کو بھی مل ویسو انشاءاللہ تے اوندا یوٹیوب چینل ہے سرے کی لوگ 503 تے اسا ود پے ملن دعا کرے سو تو کو بھی مل ویسو ساتھ بھی مل ونے تو کو مل ویسو میں نے پہلا اللہ دعا کرو کہ مل پوے ساگوں بہو سفر کر کے آئے ہیں بھائی جان میں تے پے ہوں کو ملنا دعا کرے سو انشاءاللہ مل ویسی ہر ملاقات کر ویسو ندیم بھائی آ گئے ہیں سلالے دی دکان دے نال کہ دعا کرو کہ مل پوے ساگوں بھائی ہونی علاقہ تے یوں نہیں لالے ہونی نا اللہ کرے مل پوے بھائی بہو سفر کر کے آئے ہیں السلام علیکم بھیجن سا گئے تھا ملنا تھوڑی ملاقات کروانے ہوں نال السلام علیکم السلام بھائیجن کیا حال ہے بھیجن کیا حال ہے ٹھیک ہو جی سے ٹھیک ہے السلام بہو پانچ منٹ بہو آ بھائی جن تو کال کیتی ہے اسا رات تک تے میں محمد ندیم تھوڑا ویڈیو دیکھا سے یوٹیوب دے تے تے اسا تھوڑا ونی بھائی نال ملاقات کرو کیا حال چال ہے ٹھیک ہو جی اسے ٹھیک ہے خیر خیریت ہے الحمدللہ جی دعا سے جی ٹھیک ہے شکر الحمدللہ تھوڑا کیا ویڈیو دے نال بنے دا بیٹھے میں بنے دے بیٹھے کیا کرو یا ہور سنو شکر سیات ہے بالکل کس پارٹی میں خوش رہی الحمدللہ سیات مزاج بھائی جان سایہ تھوڑے کو جی ساری سپورٹ کرو یوٹیوب ساتھ بسم اللہ بھائی جان آ گئے تو تھوڑا سپورٹ کریں تھوڑے چینل دا نام کیا ہے پیا سارے ٹائم چینل دا نام ہے شغل میلا شغل میلا جی بھائی جان جی میں کہ تو سارے دے پا میں مشتاق بلوچ میرے چینل دا نام ہے سرائیکی لوگ 503 تے اے بھائی ان دے چینل دا نام نہ دسایا ول دسایا شغل میلا شغل میلا شغل میلا انہاں کو سپورٹ کرے سو انشاءاللہ بڑی اچھی اچھی ویڈیو بنا سن تو کو بھی دکھا سن انہاں دا چینل دا نام ہی شغل میلا تے ویڈیو ہی شغل میلا لے بنا سن بڑی اچھی اچھی انہاں کو سپورٹ کرے سو بس جی ٹھیک ہے مہربانی بھائی چلو ٹھیک مہربانی